صلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حتى يغير ما بأنفسهم صدق الله العظيم من مدر مدر من دور ما بأنفسهم عتيق رحمان دلري أحب الطالب شتهستر كرانه أنا دميدان دي طول خون تا أولتي باكستان تا هر قسم ساج دي بنتا والمي كنار ظلم تنو وزار وار جنازين لكوتل من پمیدان کی امن وارو یاسر علم شہید اغا من پا بخبیرہ کی پروتے اور ستا بچے پا پارلیمن کے پخیر ہے کئی جاہت سمینہ ملا جیم نمبر خبر ادا کون میدانو دا خبر ایان وساتن دلتکے پوری سنلاستی اور ہر قسم جنسی جناستی کہ پتن اور از بیا تیک وشا نبیاد گورے کرپی نما نما کرپی نما نما کرپی نما نما اور بشیر خان لالا وی بشیر خان لالا وی بشیر خان لالا وی وی کی زبان پورانا دیراشی نو تا دورانا تیارن نو تا دشبی تیارن راجی کی جستان کے لفتن دیتا سنارم نمبر خبر دادا سنارم نمبر خبر دادا سنارم نمبر اہم خبر اتن خطال یہ خبر اتن یہ خبر اتن اخیران ای خبر دادا اخیران ای خبر دادا کہ پلو اللہ رامت تسوش تو بلو اللہ رحمت کا شہید تو کہ تر جو پورے باغا خان باغا خاتل مل میں نہیں شوئے واللہ کا تو کہنے پہ حکومت ہم ہوتی بلو میں ایک بار ایزا دلمن کا داری تھا ایزا دلمن کا داری تھا جنا شیطہ اس کے مخاطر والصلاة والسلام على قائد الانبیاء والمجاہدین حبیبنا وحبیب رب العالمین أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم دل کے پپول جل اٹھے سینے کے داغ سے دل کے پپول جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگ گئی گھر کی چراغ سے دیر قابل قبر مشرانوں عزت مند و غیرت مند میدان و خوشا غیر و مومنان و مسلمانان دلتا کی سونا مشرانوں پدی اہم و رضم و قبان دے دخپل و خیالات و اظہار کو دخپل تحریک و پاتے لطرف ماں جدے دول خبر ہوتا ہے اس کو اور دا خبر سرگندہ نا کہ پاکستان کے چکم خوفی غیداری دی کبھی جنسائی دی دول دنیا ایمانی کہ دیتے یعنی دا پرون پتہ نہ لگی دا سبا پتہ ہوتا نہ لگی بلکہ سبا کی سکی گی دا غیم ہوتا پتہ لگی کہ دا ہمیں سوک کا ہو چلتا بکی گی رو دا امن در حراستو زمن آران اے امنی دا امن در حراستو زمن آران آر سوکتی کہ چوروں کی ناستی پولیس رام کی ناستی تاروں کی ناستی پدیبان در خالی پدیبان در اس کے علام
تقریباً مرات علی تو پکوال سرے تو پر سرے جیج وال سرے تینک وال سرے اسلام وال سرہ دے وجنہ یہ وجی اخبالاتی آرور دائی دا افغانستان اور کشمیر بادر تبلاشی جیج ملد بلائی دا چلتا عمر قائم کو دلتا عمر قائم کو دیو جنا پنزل اسکال مخ کے چکم صورت حالو اہا بدلو اونج چکم صورت حال لے دا بدل لے یاران پڑم پڑی پوئی گی کنا تسلو برایاریا کنا پاکستانی جن سیوی داری ہواری دے میدانو درمان دے مچم نشب لسے دے دیو جنا من دے خبر اعلان کو دلتا منتامن پکار دے دلتا سکون پکار دے قوم تا روزگار پکار دے قوم تا خوشحالی اور سوکاری پکار دا دے وجنا دا ہر چا پل پل تقسیم دے یو طالبان دی چی اصلی طالبان رتا ہوئے چاکی روس اور امریکی تا نیٹو پوجن تا شکست ور کرے افغانستان کے امارت اسلامی قائم کرے گناہی سوگ ملگست کیا کئی زندہ باد اہل تعلیم دیا سوگ نشی ہو چلے جماعت کی تخریب کاری نشی کارے بے گناہ انسان دہائی پاتے چلے اگر نشی شہید کارے او کا مصنوعی تا تعلیمان سار شوی نو دا تا دے خبر ثبوت دے کہ بیدن تا تخریب کار مرانت ہوتی دی بیدن رائی جنتان مرانت ہوتی دی بیدن موسادی جنتان مرانت ہوتی دی او دا قوش دا تخریب کار و خلاف دا وطن دشمن و خلاف دا مسلح اسکریت پسند و خلاف کہ پاکستان کے جلائن ارہ مسئلہ جو ہوئی بی گناہ خلق قد لے کدے وجنا نام شعورہ خبر دا کہ حکومت ذمہ داری بنیادی ذمہ داری نام انتیان دے او دا کم قاتل مقتقم مقتل کے قاتل معلوم نہیں ناغے ذمہ داران حکمران وقتی ندے ہو جنا من بنا مطالبہ کے جلائل عرل مسئلے ہم انتی کون تبی اتنار ملکشی اور پتے باندبا نزل لے بسد انشاءاللہ ملیو پر پور نتور پاتو تو نو قومی مشرانو یو کلا او غندکو او لا احمل بچے کو واخر دوانا ان الحمدللہ رب العالمین